سؤزو آرتیق اوزاتمادان جناب سعید موغانلی، آذربایجانیمیزین گنج، دیرلی شاعیری صحنه‌یه چاغیریریق. آدیم هیجاندیر، آدیم آذربایجاندیر. آدیم تبریزین دمیر آشیغی‌نین پازلی دوداغیندادیر. مصلادا یاندیریلان ساز چاناغیندا. ببک ده منم، بیرک ده منم، قانلی بایراقلی بابک ده منم. دده‌م قورقودون قوپوزلو دیلی، آدیم تومروسون قانلی الی‌دیر. آت اوستو یاشایان آتیلایام، دؤیوشده قارا قاشقا، قیرآت، بوز آتیلایام. دونیانی ایکی‌یه بؤلن بیر اوخام، یعنی اوختایام. دلی کورم، قالابالیغام، آرازام، یعنی قارابالیغام. گؤیده سس گلسه، مسلم ماقامایئوین گوموشو سسی. یئرده عزیر کوراوغلوسونون 37-سی. شاه اسماعیلین ساز قیلینجی‌یام، مؤذن امینین اذان شارقیسی. بورلاق خاتینام، چیچه‌یم، یعنی گؤیچه‌یم. بولبولون نغمه‌سی‌یم، خانین سسی‌یم. تاریخ مندن نفس آلیب وئریر. آزیغ ماغاراسیندا تورکون قیزیل کیتابی‌یام. قاراباغ شکسته‌سینده های های آغلایان چنه‌یم. قورد تک مله‌ین قاراباغام، قاراباغدام. قورد تک اولایان چئچنیستان، اورخون یازیلاری اللرینده گؤیرن تورکوستان. قار کیمی آیدینام، هاوا تک یایغین. تانری‌یام، یارادان منم، یارانیش منم، یارانمیش منم. گونش رسولویام، معجزه‌م قارماندیر و عشق الهه‌سی شاماندیر. گوجوم دده قورقوددور، بوزقورددور. چین دیوارلاری قورخوسوندان تیکیلن دؤیوشچو منم. قولدور آللاهلارین، قوتور شیطانلارین یالانچی شاهنامه‌لرینده یازیلان تورکم. توی دویونلو تورانام، قارا دئو ده منم، قارا ائو ده منم. کوروش شاهین قاتیلی‌یم، هله ده کی وار، اؤکوز رستمین ساققالیندان توخونموش. دلی دومرولم، ای اوغوزدور بابام، سنی نئجه باشا سالیم، من افراسیابام. ارگنه‌قوندان باشلانان یازام و اشهدی قاراباغ شکسته‌سینده اوخونان نامازام. یعنی تبریزده ناماز اوستو یاندیریلان سازام. قوبانین آغ آلماسی‌یام، اورالام، آلتایام، گؤیگؤلم، یعنی ائل گؤلویم. اورمو گؤلونده عثمان یومروغو، عصیان یومروغویام و تورک دونیاسی کیمی بؤلوک-بؤلوک بؤلونن خزرم. تورک تاریخلی تورپاغی آت اوستو گزرم. دئدیم کی، ستارخانام، همن عصیانام، صفرخانام، خان‌کندینده خانام، آغری داغیندا پاشا، سانجی دره‌سینده پسیام. ائل اوغلویام، هئی، ائل اوغلویام، عم‌اوغلویام، کوراوغلویام. چالاندا ارکسترا، چالاندا ارکسترا، وطن اوغلو چوبان قارا، رشید بهبودوفام و شاققیلدایاندا کلاشینکوفلا رشید دوستومام. دیلیم قاراباغ آتلارینین کیشنرتیسی ایله، قاراداغ قوردلارینین اولاما سسی و خان شوشینسکی‌نین قاراباغ شکسته‌سینین اورتاق سسی‌دیر. عرب چؤللرینده برنو تک آتیلان کرکوکام، فارس بَیرینه سانجیلان قاشقای، کورد آلنیندا چیبان سولدوز، یئر کوره‌سینده بیر اولدوز. روس گؤزونه تیرکامانام، همی چئچنیستانام، همی داغیستانام و دونقوز گؤزتچیسی قابان کومونیستلره باش قوردام. و 500 میلیون دلی تورکه آنا یوردام. و آوروپا اوره‌یینده قاه-قاه گولن ایستانبولام. هر یازیلی تاریخلرین واراغیندا گونش کیمی، هاوا کیمی، قورشون کیمی، قوشون کیمی دولها-دولام. اوف، ای قارداش، ساموئلدیگیم اؤگئیلرین بوغازیندا قالان بال دلله‌سی‌یم. نه آتا بیلیرلر، نه اوتا بیلیرلر. من تانرینی کاشیلاریمدا گؤیرتمیش گؤی مچیدم و بیر کرپیج آرا 1000 دؤیوشچو اکن ارکم. بوسبوتون تاریخم، بوسبوتون تورکم. یانوارین 20-سی‌یم، آذرین 21-ی، بهمنین 29-و، یعنی غریب بیر قوزو. آدیم آنا جاندیر. جان جان دئینلره جانیم جاندیر. آدیم هیجاندیر. آدیم آذربایجاندیر. قار قازان.